بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أبناء التلاميذ، نواصل سلسلة إنجاز بعض الامتحانات، وهذا امتحان جهوي مدته ساعة كاملة. قبل أن نبدأ يجب أن نصلي ونسلم على سيدنا محمد. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. السؤال الأول يخص استرداد المعارف restitution des connaissances. Donc on a 8 points. Je lis. Complétez la phrase suivante en utilisant ce qui est convenable parmi les mots suivants. يعني عندنا هنايا des mots كلمات، وعندنا هنا فراغات. غادي نشوفوا شكون هي الكلمة المناسبة في المكان المناسب. Donc on a ici antibiotique, anticorps, antigène, lymphocyte B, lymphocyte T, agglutinogène. Donc suite au contact avec les، يعني هنايا بعد الاتصال suite au contact avec les sécrètent des substances appelées qui se fixent sur ces corps étrangers et les neutralisent. Donc باينة راح نتحدثوا على ان antigène، يعني مولد المضاد، ميكروب. Suite au contact avec les antigènes، j'écris ici les antigènes، ما غاديش نكتب كاع الجملة باش ما نضيعوش الوقت. Suite au contact avec les antigènes، donc شي حاجة sécrète des substances appelées. Donc شكون هما qui parmi les lymphocytes qui sécrètent des substances? Bien sûr, on a vu ça, ce sont les lymphocytes B. Donc lymphocyte B، الليمفاويات B هما اللي كيفرزوا لنا لي زونتيكور، هما اللي كيفرزوا لنا دوك المضادات الأجسام في الدم. مفهوم؟ Donc suite au contact avec les antigènes، les lymphocytes B sécrètent des substances appelées. Donc هذوك les substances اللي كيفرزوهم لنا les lymphocytes B sont appelés comment? Sont appelés bien sûr les anticorps، مضادات الأجسام. Donc j'écris ici anticorps qui se fixe sur ces corps étrangers et les neutralise. كتلصق لنا في هذاك لو كور étranger، في ذاك العنصر الداخل، وغادي تنوتراليزي صافي، ما يبقى عنده حتى شي فعاليه. دونك ريغاردي ici هنايا راهم عطاوكم بزاف الكلمات، ما عطاوكمش يعني غير 3، عطاوكم بزاف باش نتوما تحضيو راسكم هنا باش تفخ. يعني عطاوكم انتيبيوتيك، كيتشابهوا هاد الكلمات، انتيجين، لامفوسيت بي، لامفوسيت تي. يعني الانسان خصو يحضر راسو ويعرف كل كلمه فين راها بلاصتها. Donc je passe. Définissez ce qui suit. عطاونا هنا la définition. Donc هنايا petit 1، هنا petit 2. Un flux nerveux centrifuge. Centrifuge. Donc un flux nerveux c'est quoi? Un flux nerveux c'est un message électrique. هو شي رسالة كهربائية. C'est un message électrique qui transmis le long des fibres nerveuses. يعني كيجينا كيتمشى لنا مع لي فيبر نيرفوز. ولكن عطاونا واحد الكلمه اللي شويه غريبه، سونتريفيج، كنا شرحناها احنا من قبل، الا كنتو تفرجتوا الفيديوهات غادي تلقاوها. سونتريفيج هي دائما من كتجي ديك الحاجه من المركز وغاديه للعضو، ماشي جايه من العضو وغاديه للمركز، خارجه من المركز وغاديه للعضو، هي سونتريفيج. العكس ديالها هي سونتريبيت. سونتريبيت جايه من العضو، مثلا من لامان ولا شي حاجه، ديك السياله العصبيه كتجينا من اليد مثلا، وفين غاديه لنا مثلا باغ اكزومبل النخاع الشوكي اللي هو مركز، او غاديه لنا مثلا المخ. دونك هذه كنسميها سونتريبيت. ولكن ملي كتكون خارجه من المركز ديك السياله العصبيه، داك لانفلي نيرفو خارج من المركز وغادي مثلا العضو، غادي لليد، غادي للرجل، غادي لشي حاجه اخرى، كنسميه سونتريفيج. دونك un flux nerveux centrifuge c'est quoi? C'est un message électrique transmis le long des fibres nerveuses اللي هي في العصبية du، هنا المهم du centre nerveux، مركز العصبي، vers quoi? vers مثلا vers العضلة، يعني vers le muscle par exemple.
d'accord. نمشيو. Le nerf, c'est quoi le nerf? C'est quoi le nerf? Le nerf, العصب هو un prolongement du système nerveux, d'accord. Prolongement du système nerveux composé de quoi? Composé de fibres nerveuses. Le nerf بحال داك التيون تاع الضو، شفتو داك التيون اللي كان تاع الضو هو لو نير ياك. لداخل كيكونوا فيه دوك الخيطان تاع الضو، هادوك سو سون دي فيبر، تخيلوها بحال هكا. هاد دوك السلوكان تاع الضو اللي كيكونوا لداخل هادوك هما لي فيبر، وهو لو نير هو جامع لنا كاع دوك لي فيبر نيرفوز. دونك لو نير سي كوا؟ بون c'est un prolongement du système nerveux composé de fibres nerveuses. واش هو الدور ديالو؟ il transmet، إلا بغينا نزيدوها il transmet l'influx nerveux. D'accord. نمشيو troisième mot la vaccination. la vaccination باللغة العربية هي التلقيح. دونك واش هو التلقيح؟ سي اون اوبيراسيون، واحد العملية كنديروها. بوركوا بعدا كيس كون في اون انجكت ان ميكروب اتينيي. كيسكو صافي يعني موهن، يعني فاشل، ما عنده حتى شي دور، باش فشلناه، باش خلينا له ما عندوش ديك القدره الممرضه. قبضناه درناه مثلا في واحد الكول، في واحد الماده كيميائيه، او طلعنا له درجه الحراره حتى فشل، ما بقات عنده حتى شي قدره باش يمرض شي واحد. دونك كنمشيو نديروه دون لو بوت دو كوا. علاش غادي نديروه؟ غادي نديروه باش الا سبحان الله هذاك الجسم تلقى شي نهار يعني تعرض لواحد الاصابه بهذاك الميكروب بالضبط، بعدا غادي يكون ديجا متعرف عليه وما غاديش يتعطل. لحقاش قلنا بلي ان المناعه المكتسبه ليمينيتي اكيز ني با غابيد، هي ماشي سريعه، ولكن الا كان عندك التلقيح، كنت دار التلقيح غادي تكون سريعه، يعني بسرعه غادي تمشي تنقض على داك مولد مضاد داك لونتيجين. سي كلير. دونك الا بغينا نقولوا لا فاكسيناسيون بغينا نعرفوها كوا، سي اون اوبيراسيون ولا نقولوا حسن انجيكسيون. انجيكسيون يعني اعطاء حقنه. سي اون انجيكسيون دان ميكروب atténué هي موهن، يعني فاشل، qui a perdu sa capacité de rendre les personnes malades. Ça fait d'un microbe atténué dans le but بهدف dans le but de stimuler. واش غادي نديرو باش ناكتيفي هذاك الجهاز المناعي باش يخدم؟ دو stimuler le système immunitaire pour attaquer ce microbe. دونك هو واحد الوسيله نتاع الوقايه، يعني كيما نحميو راسنا وصافي بها، ماشي وسيله نتاع المعالجه. داكور، ماشي باش نتعالجوا، لا، ماشي بحال لا سيروثيرابي. لا سيروثيرابي هي الاستمصال، هي كيعطيوك واحد مضادات الاجسام واجده ويحقنوها باش يعالجوا هذاك المرض ولا ديك اللسعه، ولا بحال مثلا هذوك الناس اللي كتلصحهم العقارب كيمشيو للسبيطار يعطيهم ديك مضادات الاجسام ضد هذاك السم نتاع العقرب باش يبرى. ما غاديش يديروا له ديك الساعه التلقيح، لا، التلقيح كيكون واحد المدى بعيد، يعني بحال غير يوجد راسو باش الا شي نهار تعرض لذاك الميكروب ولا راه غادي يكون موجد لي زونتيكور او الخلايا الذاكره كتكون واجده، مفهوم، باش تنتج لنا مضادات الاجسام. دونك هذه هي لا فاكسيناسيون. جو باس former une phrase significative en utilisant les mots suivants. عندك نير، فيبر نيرفو، ميساج نيرفو. باردون، سمحوا لي، يعني خصني ندير اون فراز اللي فيها كاع هاد الكلمات، وهادي راني ديجا كنت بعدا درتها في لا ديفينيسيون تاع لو نير. دونك كيسكو جو بو دير ايسي؟ لو نير، دونك
واش غادي نقولوا est formé de fibres nerveuses. On dit pas fibre nerveuse هنا خطأ مطبعي, on dit fibre nerveuse qui transmettent le message nerveux. Donc نقدر نكتب هذه الجملة هذه. Troisièmement, le nerf est formé, est constitué de fibres, de fibres nerveuses qui transmet le message nerve. Ça fait? Donc, je passe à la quatrième question. Répondez par vrai ou faux en cochant la bonne case. La blénorragie peut provoquer la stérilité chez l'homme. Donc ici, la blénorragie c'est quoi? En arabe, هي مرض السيلان. Donc هذا يصيب دوك الأعضاء التناسلية, الجهاز التناسلي. Donc les organes génitaux. Il peut provoquer la stérilité chez l'homme, c'est vrai. Donc quatrièmement, 1 c'est vrai. Donc je passe à B. Donc A, B. La syphilis est une infection qui peut provoquer des inflammations dangereuses au niveau du système nerveux. شوفوا مزيان. عندي مشكل مع الكاميرا. Donc la syphilis est une infection qui peut provoquer des inflammations dangereuses au niveau du système nerveux. Bon, syphilis حتى هو une maladie transmise sexuellement, يعني بواسطة الاتصال الجنسي. هي اولا كتقيس لنا دوك لي زورغان جينيتو, كتقيس لنا الاعضاء التناسليه, ولكن ابري il passe au système nerveux, ولكن ابري يعني parfois quelques années, يعني ماشي تما غادي تبان في لو سيستيم نيرفو, نو خصها واحد الوقيته باش توصلنا لو سيستيم نيرفو. دونك سي فري, بي سي فري. Un approvisionnement insuffisant du muscle en sang provoque l'élongation. يعني واحد كيما نقولوا القدر ضعيف نتاع الدم في الميسكل كيعطينا ليلونغاسيون. حنا نعرفوا ليلونغاسيون واش هي ديك لو ميسكل كيطوال كيتجبد. دونك واش هذاك الميسكل كيتجبد بواسطه انه ما يكونش الدم بزاف, ولا بواسطه ان الانسان هز واحد الحاجه ثقيله يعني فايته القياس. دونك سي فو, سي فو. Bon, la syphilis est due à une infection bactérienne de l'appareil respiratoire. Bon, رحنا تحدثنا على la syphilis, قلنا هو est due à une infection dans les organes génitaux, bactérienne dans les organes génitaux, ماشي dans l'appareil respiratoire. Donc D c'est faux. Donc je passe à la cinquième question. Associer chaque élément à son rôle. عندي l'élément في هذه الجهة وعندي le rôle هنا. Donc le VIH هو السيدا, هو ذاك الفيروس تاع حمى السيدا, ولكن هادو ما عندكمش, حيدوهم لكم. دونك ما كاينينش في الاطار المرجعي, بصح غادي نقولها غير اورالمون بلا ما نضيعوا فيها الوقت. لو VIH واش انترفيان دون لا ريبونس اليرجيك؟ نو, ما كتكونش لا ريبونس اليرجيك في ديك الحساسيه. سوفيكس سور لي ماستوسيت لا, ماشي هي اللي كيسوفيكس سور لي ماستوسيت. ديستركسيون دو لانفوسيت تي 4 هي كتمشي لنا لي لانفوسيت تي 4 وكتهرسهم لنا, صافي. دونك اي جي او سوفيكس سور لي ماستوسيت واه, ريبونس اليرجيك صحيح, ديستركسيون دو لانفوسيت بي سي فو. دونك هادشي ما عندكمش بلا ما نضيعوا فيه الوقت, نمشيو اللي عندكم هاد العام. داكور. الو جو باس